سنڌ سنڌوءَ جي سجائيندس تنهنجو امڙ کير ملائيندس. سنڌ سنڌوءَ جي سجائيندس تنهنجو امڙ کير ملائيندس. جل کير ملائيندس تنهنجو امڙ کير ملائيندس. بلڪل سوچ ٽي وي جي طرفان جيڪو 13 ڊسمبر تي ايڪتا جو ڏينهن ملهايو ويو سو سڄي سنڌ جي حيدرآباد سي حيدرآباد ۾ ملهائي وئي، جنهن ۾ ٽوپي اجرڪ پائي ماڻهو ريلين ۾ شريڪ. اچو ته انهن سان ڳالهيون ڪيون، انهن کي ڇا چوڻ آهي. گانو گانو ٻڌايو. جيئن سنڌ جيئن سنڌوار جيئن سنڌي ٽوپي اجرڪ وار جيئن ماڻهن جي مٺڙي ٻولي ڦري سگهان ته سنڌي ٻولي سنڌ سنڌوار. افشين. افشين. ٽوپي اجرڪ ڏينهن ملهايو اٿو؟ جي. پڙهندو آهي؟ جي. ڪهڙي اسڪول ۾ پڙهندا آهيو؟ Iqra strong boys high school. Iqra school ۾ ملهايو اٿو؟ جي. مزو آهي؟ جي. ڪهڙي اسڪول ۾ پڙهندا آهيو؟ اسان نانا اسڪول. اڇا، پوئم ڪو هڪڙو ٻڌايو. Twinkle twinkle little star how I want to اڳيان اچي ڪم جلدي هو. تنهنجو نالو ڇا آهي؟ عبدالله. عبدالله، ڇا پاتا اٿئي اڄ؟ اڄ هلو اڳلا انٽرويو ڏي. تنهنجو نالو ڇا آهي؟ ذاڪر. ٽوپي اجرڪ ڏينهن ملهايو اٿو؟ ها. راڻي باغ ۾ مزو آهي گهمڻ ۾؟ ڪيترو؟ الاهي. اڇا، ڪهڙي ڪهڙي جڳهه تي آيو گهمڻ؟ ڪهڙي ڪهڙي جڳهه تي گهمڻ ويا آهيو؟ خالي هتي آيا هئاسين. پڙهندا آهيو؟ ها. پڙهندا آهيو؟ ڇا؟ اسڪول پڙهندا آهيو؟ نه. جيئي سنڌ وارو گانو ٻڌايو. جيئي سنڌ جيئي جيئي وار جيئي ٽوپي اجرڪ وار جيئي. بس. توهان ٽوپي اجرڪ ملهايو اٿو؟ ها. ڪٿي ڪٿي ويا آهيو گهمڻ؟ هتي ئي آيا آهيون ڊائريڪٽ. اڇا، مزو آهي راڻي باغ ۾؟ ها. گهڻو؟ جام. اڇا، توهان پڙهندا آهيو؟ جي. ڪهڙي اسڪول ۾؟ سي پبلڪ هاء اسڪول. ڪهڙي ڪلاس ۾؟ 6. پوئم ٻڌائيندو؟ پوئم ڪونه ٿي اچي، 6 ڪلاس ۾ آهيان، ڪٿان ايندي؟ هتي ڇا ڪرڻ آيو؟ راند ڪڏڻ آيا آهيون. اڇا، ٽوپي اجرڪ ڏينهن مزو آهي؟ ها. راڻي باغ ۾ گهميا آهيو نه؟ گهميا آهيون. مزو ڪيترو آهي؟ مزو جام آهي. اڇا، ڇا توهان پڙهندا آهيو؟ ها. ڇا ۾؟ اسڪول ۾. ڪهڙي اسڪول ۾، ڪهڙي ڪلاس ۾؟ آلموسٽ اقرا اسڪول ۾ ڪلاس 3. پوئم هڪڙو ٻڌائيندو؟ ڪهڙو؟ ڪو به هڪڙو ٻڌايو. ٻڌايو. Twinkle, twinkle, little star, how I wonder what you are, up above the world, lying around the star. جيئن توهان ڏٺو 13 ڊسمبر تي ڪلچر ڊي ملهائي وئي، سا حيدرآباد ۾ زور ۽ شور سان ملهائي وئي. جتي هتي گهمڻ آيل آهن ٽوپي ڪلچر ڊي حوالي سان راڻي باغ ۾، سنڌ ميوزيم ۾ ۽ حيدرآباد پريس ڪلب ۾ انهن سان اسان ڳالهيون ڪيون ته ڪلچر ڊي ۾ اسان کي ڏاڍو مزو آيو ۽ اسان ڏاڍو انجواء ڪيوسين. ڪئميرامين محبوب علي جمالي سان گڏ رپورٽر مظهر علي جمالي، سوچ ٽي وي، حيدرآباد. مان سنڌ سنڌوءَ جي سجائيندس تنهنجو امڙ کير ملائيندس. سنڌ سنڌوءَ جي سجائيندس تنهنجو. سبسڪرائب ڪيو اوهان جي پنهنجو چينل سوچ ٽي وي کي ۽ بيل آئيڪن کي دٻائڻ ڪڏهن به نه وساريندا. سبسڪرائب ڪرين آپ ڪي اپني چينل سوچ ٽي وي ڪو اور بيل آئيڪن پر ڪلڪ ڪرنا نا ڀولين. Don't forget to subscribe our channel Soch TV and press the bell icon.